دوستان عزیز، شما میتوانید تمام کلیپ سرودهای نوی ما را از سامانه tajmedia.tj دسترس نمایید. cwtajmedia.tj آفریده های شو بیزنس در سامانه نو. نمیدانم چی سازم، نمیدانم چی سازم، دوستم دشمنم شد، از دشمنی دوست نباشد باکی. این ترانه است که با صدای شیرین و فوران، صدای دلانگیز و دلاشوب هنرمند جوان، هنرمندی دوست داشته ما و شما شهریار دولت طنین انداز است. این ترانه است که تازه ترین برنامه شهریار را حسن آغاز بخشیده بود و میان مردم سر و صداهای زیاد به بار آورد. یعنی چرا شهریار برنامه خویش را از شکوه آغاز نمود، شکوه از دوستی که دشمنش گشته است. تماشابینان گرامی، اینک فرصت آن رسیده که با تمام سوالهای بی‌جواب خود از مهمان برنامه از دل به دل که شهریار دولت است پاسخ بگیرید. با ما باشید. اگر خواهید که از مهمانان آینده برنامه از دل به دل آگاهی پیدا نماید، پس به سامانه تازه بنیاد ما که الکی به کار شروع نمود tajmedia.tj و پابلیک چت تاجیک موزیک وارد شده ابونه بگردید و تمام سوال و درخواست های خویش را طریق رقم های زیرین که در اکران های خویش میبینید به ما ارسال بدارید. حتما پاسخ خواهید گرفت. با ما باشید. دویمی برنامه از دل به دل است که با شرکت هنرمند جوان و خوش‌صدا، هنرمند دوست داشته ما و شما، هنرمند محبوب و مشهور شهریار دولت منظور شما می‌گردد. شهریار، شما رو به برنامه از دل به دل خوش آمدید میگویم. سلام بشین. و بعداً گفتنیم که فقط آشکارا بدون دروغ به ما بگو که سروده که تازه ترین برنامه رو آغاز بخشید، یعنی دوستم دشمنم شد، با کدام خاطر ایجاد شده است، چگونه تولید شده است، سرچشمه این چی است؟ راستی این سرود برای چیزی که میبینیم وقتی آخر در اینترنت و در گازت و در رادیو مثل اوضاعی بردروغ هر خیر. راستی من رفیق خودم رو دیدم که مثل با من چی خیر در نزد من مثل لبخند کرد و از خفا هم مثل هر خیر گپا زد. برای همین خاطر من دوستای مثل زبانی نانی داشتم و جانی نداشتم. یعنی این ترانه محض به خاطر همان دوستانی بود که همیشه پهلو شما بودن، همیشه شیرین زبانی میکردن، در اصل اونا دوست نبودن. نه. خیلی خوب. خود ماجرای شما خوش آمد با چی انجامی؟ امروز چی حال دارید؟ نه. در نه هیچی، همه خوب شد. خوشبختانه خیلی همش پس سر شد. نه لیکن نمیخوام که درباره همون کس مثل صحبت کنم. بعد اینقدر خمیچه، بعد اینقدر آوازه و هنگامه‌ای که شاید 90% آن اساس نداشت، شهریار در چه احوال قرار دارد، چی روزگار دارد، پای چی کار و چی مشغولیت است؟ راستی روزای اول همین افسانه دلم مونده بود. نه بود برادرایی که مثل شهریار برای چی سرودای نو نمیکنی، برای چی نمیکنی. پیش یک کنسرتی که در فیلمونه بود، بعد یک روز مراد ابراهیم اگر بدونید او سراینده است، میشناسم بعضی آدم‌ها، و من اومد گفت که من مثل کمک میکنم. او همچون با هم شاعرم است. خیلی با من بسیار ایده‌های نو داد، مثل گپ‌های نو گفت که مثل دل موندن نشن. مثل تو وقتی که مثل ایسانه مثل دست میکشی، تو دشمنات هم مثل خرسند میکنی. با همین گپ‌های همون کس مثل با من با دلم درد اومد و با من روی صحنه با یعنی خوش سخنی، دستگیری خوب معنوی مراد ابراهیم شما را بال و پر بخشید، روح و الهام بخشید و دوباره برگشتید به صحنه. خب از روی شنیدمان و از روی سوالهایی که به ما آمدن، نام شما شهریار نبوده است.
چرا شهریار معرفی کردید خود رو؟ این مردم توی درجه را راست نوم من هر این نام هر کس مثلا با فکرم که 20 آدم 80% آدمو 2 نام دارد 3 نام دارد مثلا امی در وقتی کودکی بی دویا میگن چی میگن محمد دویا میگن که یک دوگانه مادرم وقتی که مثلا من به دنیا اومدم همو مرا برداشته است و گفته است جهانی من اگه همتا جهانگیر پدرم شهریار نام کرده به همین خاطر دو نام گذاشتن لیکن مرا یگون کس جهانگیر نمیگوید فقط همه شهریار میشناسند و شهریار جر میزنند. خب بعد جدایی از همسرتان میان مردم آوازه پهن شد که تمام کر و فر و دغدغه شهریار از پشت همسرش و خوشتومنش بود. تو زمانی که اویلدار نبودید، تو زمانی که خوشتومن نداشتید، میدونم که چندین برنامه های کنسرتی پیشنهاد کردید. اون وقت دغدغه‌تون از کجا بود؟ راستی من خدا دروغ نکند باری دوم یا سیوم کنسرت خدا در کاخ جامی موندم بعد شناس شدم لیکن من نمیدونم خیلی چی گفتم من نمیدونم نمیخوام درباره این گپ زنم. تماشابینان عزیز، برنامه عزیز بدیل به شما امکان میدهد که کارخانه، مغازه و دیگر مال و اشیاء خویش را طریق این برنامه سامانه تاج مدیا نقطه تیجه و هفته‌نامه زن و مرد تبلیغ نمایید. همچنین اگر شما خواهش سرپرست شدن و برنامه عزیز بدیل را داشته باشید پس به رقم‌های زیرین و سراغ الکترونی ما مراجعه نمایید. میگویند که شهریار زنجلاب است، دخترباز است، عروسباز و بلهوس است. اساس دارد این گفته؟ راستی برای چی مثلا با ما هم که چیزا میدیم من نمیدونم برای ای چیزم باشه نمیدونم یا بخیلی باشه یا نمیدونم توضیح مثلا برای چی من اینقدر گپ میکنن که مثلا زنجلاب بسیار دخترباز مثلا نخای آدمیزاد همه میکنن تو که من نمیتونم میش است که بانوی از ولایت سوخ و شهریار دولت عاشق شده است و آماده است که تمامی دارایی پدر مادر را به شهریار ببخشد به خاطر وصل به خاطر خوشبختی با شهریار دولت. نه خیلی نیست خیلی گپا نیست اگر میشدم نه تو نمیدونم سرود چرا رفتی زیبرم سرود است که خیلی مشتریان زیاد دارد مردم خیلی خوب قبول کردن ترانه را. برای کدام بانو رفته خونده اید؟ شهریار خون جگر است. نه خون جگر نیست اما این سرود رو با من مراد ابراهیم پیشنهاد کرد. هم خیلی زمزمه کرد یک شب در یک جا شدگی بودیم زمزمه کرد با من معقول شد با هم خیلی خاطر خوندم. یک شعر بود که پسند خاطر شهریار بله پسند خودم آمد. بله خب در سامانه اینستاگرام که خیلی یک سامانه مشهور است یک تبلیغ یک سرود نوی شما رو تماشا کردم که شکایت میکنید خداوند نصیب نگردون من رو به تو برسم پهلوی تو باشم با تو عروسی بکنم با تو خوشبخت بشوم. این چی معنی داره؟ با کی؟ نه این خیلی نه سرود درباره همسر میگذاره در دنیا هم خیلی برای هم خیلی سرود است خیلی نغزده خیلی سرود نیست. این به تقدیری کی؟ تقدیر یگان که تعاون نداره. نه هم خیلی هم شاعر پیشنهاد کرد من گفتم. شهریار همیشه در سرودش شکایت از عشق، از خیانت، از بی‌وفایی، از زندگی، از دوست و دشمن میکند. چرا؟ برای همین مردم همین چیز رو قبول میکرد. یعنی مردم ما تماشابین امروز توجه دارد به ترانه‌ای که غم دارد، درد دارد، آه دارد، واه دارد. عموما شهریار در حیات خیانت، بی‌وفایی، رنج، درد، غم دیده است که اینقدر با درد میخواند، با رنج میخواند، با سوز میخواند. میگویند که تا انسان عاشق نشود درد عشق رو درد عاشق رو درک کردن نمیتواند. تا انسان درد رو نبیند چیز ایجاد کردن نمیتواند. سرچشمه این همه ایجادیات شهریار، الهام شهریار از کجا میاد که
قدر ترانه‌های خوب در دولوده میخواند آماده میکند. وقتی که من صنعتکار نبودم با یک دختر صنفی 7 میخوندم 8 میخوندم با هم دختر عاشق شدم. راستی مرا با او ندادن. چرا؟ کی نداد؟ پدر و مادرش. پدر مادر دختر؟ بله. شما کوشش نکردید که او رو کوشش کردم اما نشد. اولادار شد؟ البته اولادار شد. حالا هم نازش؟ صاحبی پسر نه. یگان ذره عشق نسبت این دختر نیست امروز. نه. خوب در حالی که شهریار هنگام تحصیل در صنف هفتمین عاشق شده بود و دختری را دوست داشت، پس این لحظه میتواند برای بیننده عزیزی ما، برای تماشابینان برنامه از دل به دل همان ملاقات اولین خود را که دوره‌های جوانی، دوره‌های مکتبخانه صورت گرفته بود قصه کند. در اولین ملاقاتتون با چی سخن درد دل کردید با اون دختر؟ نه ما راستی ملاقاتی نغزم نبود. چی خیلی گویم با دختر من مثلا نمیخواست مرا. برای چی؟ نمیدونم خیلی شاید نه پیودا نبودم. نمیدونم با کدوم خاطر نمیخواست اولا و بعدا خیلی وایم نبودید. خیلی بسیار بعضی مثال درسخانه به خانه میرفتیم. همین فقط یک روزه میخواستم که یک بار ببینیم تمام. یک بار روزی که مثال با مکتب نمیومد مثال من با بالاسپید خیلی مثال نزد خانهشون میرفتم. کوشش میکردم که در یک روز یک بار ببینیم. خب یگان سخنی پر محبت عاشقانه نگفتید بعد؟ گفتم نگفتم نیست. نه. خب بعدی نغز دیدن، بعدی عاشق شدن، بعدی دوست داشتن که در ایام مکتب خانی با وقوع پیوسته بود، باز چند مرتبه دیگر عاشق شده و کیها رو دوست داشتید و امروز عاشق هستید؟ نه دیگه عاشق نیست. برای چی؟ نمیخوام که عاشق شم. میگویند که زندگی بدون عشق، بدون محبت رنگ و بو ندارد. شاید روزی شود که عاشق شم. عین حال عاشق نیستم. حاضرش در عاشق صنعتم. خوب سلامت باشید شهریار. در زندگی انسان بعضا کارهایی میکند، عملهایی را اجرا میکند که بعدا پشیمان میشود. چون این حالتها در حیات شهریار دولت بودن و امروز پشیمان است از کاری که او زمانی یا شاید سال یا ماه پیش اجرا کرده بود. البته پشیمانم. خیلی انسان به خطاگی نمیشود. همه خطاگی میکند. میخوام که از این سپس خطاگی نکنم. برای مقصد چه بفهمم فریب خودی مثل کسی نشوم. بله. خب چی شهریار را خوشحال میسازد و چی غمگین و چگونه در حالت ناامیدی خود را بیرون میسازد از یک ناگواری، ناجوری، ناامیدی، از حالتی که بسیار هم دلگیر است، دلتنگ است، غمگین است. من همون حالتی که زیب میشوم وقتی که در طولار مثل کنسرت خودم میگذارم، وقتی آدم مثل میبینم که مثل آدم کم میشد که مثل کم میشد. بله البته غمگین میشم. وقتی که طولار مثل پر میشد مرا دستگیری میکنن هم خود خرسند میشم. خب شهریار اینجا یک سوالی به میان میاد که بعد اینقدر گپ کلوچه، بعد اینقدر هنگامه، بعد اینقدر نوجوری رو که شما باز دوباره به پا خستید و یک برنامه واقعا دیدنی پیشنهاد کردید، طولار شما پر از تماشابین بود. آیا باوری داشتید که بعد اینقدر نوجوری ها، ناکامی ها، شکستن ها و ریختن ها و باز خب دوباره روی صحنه آمدن ها طولار شما پر از تماشابین می شود و برنامه شما اینقدر در سطح بلند تهیه و پیشنهاد می راستی من باور داشتم که طولار من مثلا پر از مخلص می شود. چون که به خاطری که من توی وقتی که همین قدر مثلا گپ و گپچه بود من مثلا توی معرکه می رفتم مثلا مخلصا میدیدم که هم چی خیلی که مثلا پیشتره بود، هم خیلی مثلا هم خیلی دستگیری هم یعنی که این هنگامه های ساخته و بافته که چند بعد بسیاری زنگ میزدن که اکه شهریار مثلا ما باور نمیکنیم و خیلی مثلا ما فقط مخلصی سردوی شما ما خیلی گپودا باور نمیکنیم.
دوستان عزیز، شما میتوانید تمام کلیپ سرودهای نوی ما را از سامانه tajmedia.tj دسترس نمایید. cwtajmedia.tj офаридahои шоу-бизнес дар сомонаи нав. иброҳим, як нафар мухлиси садои шумо аз Федератсияи Русия савол карда ки шаҳриёр ин навбат агар оиладор шавад, бо чӣ гуна бону, яъне издивоҷ мекунад? Бонуе ки аз оилаи сарватманд аст ва ё камбизоат. дар ин бора ҳатто фикрам накардам, лекин агар ин ду ҳамсар гирам, ба хоҳиши худам намегирам, ба хоҳиши падару модар мегирам. чизе ки падару модар бихоҳанд, кадоме ки мисол маъқулшон шавад. Яъне издивоҷе ки шумо пештар карда будед, бо хоҳиши шумо буд? Бо хоҳиш, бале. Яъне пушаймон гашта имрӯз мехоҳед ки албатта бо пешниҳод ва дуои волидайн оиладор шавед. Хеле хуб. Салом, ман Шарифи Бахтиёр аз Федератсияи Русия ба шумо суол ирсол менамоям. Мехоҳам аз меҳмони барномаи шумо Шаҳриёр Давлатов пурсон шавам ки ин қадар сурудҳои зиёде ки сурудааст, пешниҳод кардааст, кадоме аз ин таронаҳо аз ҳаёти шахсии худи Шаҳриёр қисса мекунанд? Яъне ба ҳаёти худи ӯ дахолат доранд, тааллуқ? саломат бошад, бародар, чӣ ном дошт? Бахтиёр. ба акай Бахтиёр. аввалан саломи худро ба мардуми ғариб мерасонам. рости суруд бештараш худумда маҳқулай, мисол ба худум тааллуқ надора ӯ, лекин мисол бисёртар суруду мисол вақте ки студияро сурудо мегирам, сурудое ки зиёдам хонда бошам, агар ягон суруд ба ман тааллуқ надорад, танҳо ба хотири мардум, дарди дили мардум. Абубакр, як нафар мухлиси дигари шумо суол карда ки таронаи хостгор метавонад моли Дилшоди Зоҳир бошад? албатта моли Дилшоди Зоҳир аст. рости ман як рӯз дар звукозаписҳо ҳамин сурудро шунидам. баъд номери Зоҳирро кофтам, занг задам, пурсидам ки Зоҳирҷонам, хеле манам Шаҳриёр ҳастам, мисол ҳамин суруд ба ман писанд омад, метавонам ки ҳамин сурудро мисол ман замзама кунам? ба ман иҷозат дод, ба ман хондам. баъд боз ба ман занг зад, гуфт ки Шаҳриёр ҳамкорӣ мекунем, ман оҳангсоз ҳастам. ба назараш рафтам, суруде ки мерам аз он ёст, суруди манам девона маҷнун аз он ёст. рости мисол инсони хуб аст, ман бо ӯ ҳамкорӣ мекунам. баъд Дилшодҷон дар ҷодаи санъат бо боёроғ хонам. тариқи рақамҳои мо ки дар вай бефаъол аст, саволҳои бисёр омадааст ба Шаҳриёри Давлат ва қисми аз онҳоро мо пешниҳод кардем ва Шаҳриёр посух дид. қисми дигар ки бисёр такроранд, бисёр суолҳое ҳастанд ки обшустан мо натавонистем мутаассифона ба Шаҳриёр пешниҳод бикунем. аммо як суол дига инҷо омада ки Муҳаммад Шариф навишта ки вақте Шаҳриёр рӯи саҳна омад, вақте Шаҳриёр ҳунарманд гашт, ӯро ки дастгирӣ кард? зеро ки дар саҳна, дар шоу-бизнес бидуни сарпараст, бидуни маблағ, бидуни нафаре ки ҳунармандро бояд дастгирӣ бикунад, муаррифӣ гаштан хеле душвор аст. соли 2012 буд, дар дили ман шавқи ҳамин суруд сароидан омад. аввал бисёртар худам кӯшиш кардам, ба падару модар нагуфтам ки мисол ман санъаткор мешавам. кӯшиш кардам ки нашид. дидам ки бе маблағ рӯи саҳна баромадан намешавад. баъд ба назди модарам рафтам, гуфтам модар, ҳам хеле мехоҳам ки санъаткор шавам. баъд бо модарам падарам гуфт аз ту санъаткор намебирояд, хеле бисёр бо шӯхӣ кардам. баъд модарам бисёр падарам кӯмак кард. ман маблағ мепурсидам, мисол ба ман медоданд. хеле баъд ба ҳамин гузор ҳастем. агар махфӣ набошад, волидайни Шаҳриёри Давлат рӯи чӣ касбу кор ҳастанд? падарам театри шаҳри Қурғонтебада кор мекунад, модарам тилло савдо мекунад. яъне модаратон тиҷораткор ҳастанд. хуб, Шаҳриёр дар оила фарзанди чандуманд? чӣ гуна зиндагӣ доред? оилаи шумо ба қавли оилаи вазнин аст ва ё не, оилаи оддӣ, ҳамчи хеле ки мардум зиндагӣ мекунанд, ҳам хел. мо дар оила 8 нафарем, 4 духтар, 4 бача. ман дуюм бача ҳастам. тамошобинони азиз ва дӯстдорони барномаи Азиз ба дил, воқеан шумо дар ин муддати кӯтоҳ хеле фаъол ҳастед, хеле саволҳои бешумор ирсол намудед ба мо
вале агар тамоми саволҳои шумо тариқи видео ба мо ирсол бигарданд бисёр хуб мешавад. ва ин лаҳза мо якчанд саволе ки тариқи видео ба Шаҳриёр Давлатов ба унвони Шаҳриёр ҳунарманди ҷавон аммо бисёр ҳам машҳуру дӯстдоштанӣ омадааст пешниҳод мекунем ва аз Шаҳриёри азиз посух хоҳем гирифт. салом алейкум акаи Шаҳриёр. Агар ака махфӣ набошад дар тӯи 3 соат хизмат кардани шумо чанд пул меиста ва баъди ман аз ин шаҳр меравам. шеъри ки аст, оҳанги ки ва 4 мисраашро мехонед. ташаккури зиёд барои бародаре ки аз шаҳри ғарибӣ ба мо саволро равон кардааст. агар ин бародар соҳ саломат аз ғарибӣ баргардад, оиладор ки шавад, муроҷиат кунем, мисол вомехӯрем, чизе ки мақсад шароити худаш мерасад, ба ҳам шароити худаш мегзаронад. яъне Шаҳриёри Давлат ҳамеша омода аст ки баҳри халқи азизи Тоҷикистон, баҳри мухлисони азизаш хизмат бикунад, яъне нархгузорӣ намекунад. хеле хуб. ва як саволи дигар буд ки суруди аз ин шаҳр мераванд, ин суруди афғон мебошад, ба ман писанд омад, ба ҳамин хотир ман судро замзама кардам ва инак як 4 мисра ба хотири мардуми ғариб. дилам бисёр танг аст ё худо бедарам, дилам бисёр танг аст ё худо бедарам, дар ин шаҳр ҷои ман нест, аз ин шаҳр меравам, дар ин шаҳр ҷои ман нест, аз ин шаҳр меравам. ташаккури зиёд Шаҳриёрҷон, садоятон хаста набошад. воқеан садои ширин доред, садои форан доред, садои гӯшнавозу рӯҳнавоз доред. ва инак дар анҷоми барнома мехоҳам ҳарчӣ ки шумо мехоҳед бигӯед гуфта бошед. яъне навбатро ба шумо медиҳем то ба бинандаи азизи худ, шунавандаи азизи худ, мухлисони азизи худ ки аксари онҳо берун аз кишвар ҳастанд ва инқадар суолҳои зиёдро пешниҳод намуданд, хуб шояд изҳори миннатдорӣ баён мекунед. ташаккури зиёд ба автономаи зан ва мард ва шабакаи Таҷик Музик ки маро мисол даъват карден. баъдан ба мардуми ғариб гуфтанӣ дорам ки соҳ саломат ба ватани худ баргарданд, ба оғӯши модари худ, ба оғӯши падари худ баргарданд. ба мардуми Тоҷикистон гуфтаниам ки ҳамеша дар хонашон файзу баракат бошад. зинда бошад. ташаккури зиёд Шаҳриёрҷон. бисёр шодем ки таклифи моро рад накардед, омадед, иштирок кардед ва ҳар суолҳое ки новобаста аз он ки ба ҳаёти шахсии шумо тааллуқ доштанд посух гардондед ва мо бисёр аз ин шод гаштем. зинда бошед. бароятон дар корҳои эҷодӣ, санъат, қуллаҳои баланди касбу кору таманно дорем. ташаккури зиёд. бинандагони азиз, ҷолибтарин барномаҳои мо шуморо интизоранд. шумо низ фаъол бошед, ба мо бинависед, смс ирсол бидоред ва тариқи рақамҳое ки дар экранҳои хеш мебинед дархосту саволу пешниҳодҳои хешро ироа намоед. мо ҳамеша бо шумо зинда бошед. тамошобинони азиз, барномаи аз дил ба дил ба шумо имкон медиҳад ки корхона, мағоза ва дигар молу ашёи хешро тариқи ин барнома сомонаи tajmedia.tj ва ҳафтаномаи зан ва мард таблиғ намоед. ҳамчунин агар шумо хоҳиши сарпараст шудан ва барномаи аз дил ба дилро дошта бошед, пас ба рақамҳои зерин ва суроғаи электронии мо муроҷиат намоед. агар хоҳед ки аз меҳмонони ояндаи барномаи аз дил ба дил огаҳӣ пайдо намоед, пас ба сомонаи тозабунёди мо ки аллакай ба кор шурӯъ намуд tajmedia.tj ва пабликчати Таҷик Музик ворид шуда обуна бигардед ва тамоми саволу дархостҳои хешро тариқи рақамҳои зерин ки дар экранҳои хеш мебинед ба мо ирсол бидоред. ҳатман посух хоҳед гирифт. чӣ бигӯ? аки ин дар бораи ҳамин нагем. ба сарта наея. чира мебинӣ ки зиқ мешавад, чира мебинӣ ки хурсанд мешавад? чира мебинӣ зиқ мешавад? фаридно мебинӣ зиқ мешавад. гап ҳанадони қине бад набошама гап мезанам ку. ҳамин телефон